و دگہ جاگہے واجہ فرمائیت، المؤمن من أمنه الناس على دمائهم وأموالهم۔ مومن کئے انت؟ مومن ہما انت کہ آئی ءَ چی مسلمانانی جان، خون اور مسلمانانی مال، اے مامون بہ بنت، محفوظ بہ بنت۔ تو من گوشگا اتوں کہ اسلام وتی پیروکاراں ہمے تعلیم ءَ داں کہ دومی مسلمان برات ءِ عزت نفس ءِ خیالداری ءَ بکن۔ یک فطری جذبہ ئے۔ اگر یک شخصے وتی عزت ءِ، وتی نفس ءِ واسطہ احترام طلب کن، اے گناہ نہ انت، اے مذموم نہ انت۔ آ وھدے کہ اے جذبہ حد ءَ چہ گیش بہ بیت، شدت اختیار بکن کہ منی ہر حال ءَ احترام بہ بیت، چاہے دومی ءِ بے حرمتی بہ بیت، منی ہر حال ءَ عزت کنگ بہ بیت، چاہے دومی مسلمان بے وقعت بہ بیت، تو اے انا گوشگ بی عربی ءِ تہا، اور اے شریعت ءِ تہا ناجائز، اے حرام۔ تو شریعت ءِ تہا انا ءِ گنجائش نیست۔ ہمے حساب ءَ اگر انسان وتی عزت نفس ءَ لوٹیت، دومی مسلمان ءَ ہم عزت بدنت۔ اے فطری جذبہ ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، وأحب للناس ما تحب لنفسك، کہ مردمانی واسطہ ہم ہما چیز ءَ دوست بدار، ہرچی کہ تو وتی نفس ءِ واسطہ دوست دارے۔ تو لوٹے کہ منی احترام کنگ بہ بی، منی بے حرمتی مہ بی، منی بے وقعتی مہ بی، گڑا دومی مسلمان برات ءِ واسطہ ہم وتی دل ءِ توکا ہمے جذبہ ءَ بدار۔ اور آئی ءِ واسطہ وتی دل ءِ توکا برائیں خیالات پیداک مکن، آئی ءِ نقصان دیگ ءِ دنبا مکن، آئی ءِ واسطہ حسد مکن۔